ये तो क्या है कि तुम कल के इन्वेंटर किया ना अच्छा मैं तो तो ना अच्छी नहीं था हाँ उनमें ना हम अच्छी नहीं था इन्वेंटर ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय श्रीमित्रगाय नमः ॐ नमोते भगवते श्रीमते श्रीपार्वती हंसराय द्वादश गणधर शुक्ल ध्यान पवित्राय
بديا سبام ديمان نيد ريشا غمبا غوهاتي آسام پريوار سوبد غمبا احمد آباد گجرات پريوار سو خوبست سکند غمبا جين سماجا ها آسائي اپتنا مهنشت مطا آدش مادی بکا سمادی سنجي سنجي کمادی سوارف کنچه نیلا جی بیار کنچه نیلا سنیل کمادی جين خوبست سکل سماجا بچت کردنا سری کو بچت انگوری آسیس آتا انکت ارپت نیلنگ چھتری پریوار سوالا بيدو منقل كامنا في ساتھ میں سریمتی آتا سمیدی آواز میں نانا سمیدی پریوار سم تب بھکتی پرساد لچمی پرنار کے مدو پترو داردر بھو پترو سوچک پرچک رو پترو پرچند پرنا لے جلو دو پترو جلو دو بھو دو پترو ڈاکنی ساتھ کی بھوک پر ساتھ چندو پترو در بکر آبار بھی دیر سو پرتا بنا شنم بھدو سی ساتھی رستو سیو مستو جائیو تسو نتبان رو مستو سروے شام پوشتی رستو سوشتی رستو سمیتی رستو کلیار مستو سکھ مستو ابھی تیری دھی رستو کل گوتر دھنسانیم سراستو سری سدھرم بلایو آروب ایس پریے پرتھی رستو او ترین ارخان نمو سبتون کلیار مکل روپ مور ساستا بھوتو او ترین ترین میں پرسناتا ارہم نمہ او پریم پریم لی میں پرسناتا ارہم نمہ او پریم پریم لی میں پرسناتا ارہم نمہ او پریم پریم لی میں پرسناتا پروالی آدینا تھائے نمہ سمبوج گانا پرتی پال گانا یتیم رسا پان سبوت نانا بیسر چورتا چورت سرانگیا کرو تو سانتی مبان جنیتا کرو تو سانتی جنیتا کرو تو سانتی بھگوان جنیتا جے بلو سی سانتی نات بھگوانی کی جے بلو پرش نات بھگوانی کی جے بلو چوبی تیتن کر بھگوانی کی انتانت سے ست پرمیٹی بھگوانی کی جے ایدن سوائی بیسو جے دھرم کی جے کرم دھارا یتی ہر سائے کے سکل سے دیملین دھے آئے کے ججت ایت گری لے جائے کے ہم ججت ایت ہر سائے کے جادارا پربو سکھانے کے کھنڈ کھنڈ ہو جائے سو دارا پربو سیس پر پھول گری سمودائے چھترا سرائم سب ویباتی سسنتے گنتے مچاشتے تمیتی بھانو کرب پرتاپم مکتا پھلم پرکر جال بیبود سوپیم پرکھا پیت درگ جگتا پرمی سرکتم چند پرباتم جلنیوں سی ممی مکتا مائی حد کمی دیت مان سوپیت ہوتی میں سر پر چھترا تے بھبتی اوپر رہ کر سون درسن کا روک رہی میں پرکھر پتا مانوں بھی بھوست کرتی ओम ह्रीं क्षत्रत्र प्राथर्य युक्ताय क्लीं महावीजा अक्षर चकाय हृदय प्रात्मा श्री वासना श्री जिनाय क्षत्रत्र प्राथर्य धार्यामि करुमेति नमः ये ढोते सुंदर चमन कमल अति नमल कुंद की पुष्प समान सुभा पाती देविया کن کا چل کے تم سرنگ سے دھر دھر دھرتا ہے دھر دھر چند پربھا سمیں مچھل رہی ہو مانا اس کی ہی تٹ پر او نیچ تو سشتی چامر پرات ہاری ایمتا ہے کلیم مہا بھی جا اکثر چاہتا ہے ہردی اجبراج مانسیری مارسنا سیری جنائے چامر پرات ہاری اتھاری امی کرو میری نوہا موسیقی
خير. يا رفيع سدو سات بدوك مهاجرانا سدو بابلجلت بنكر بنكر بها
यवजना सतत शांति कला भवन्तु इति शान्त्यर्थं तिम्बरी पुष्पांजलि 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 जपामि चिंतवरी पारदना आज तारी आरती उतर चिंत